تري بيان. بون دونك الحصة نتاع اليوم، بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. دونك آخر حاجة شفناها دونك لو كور اللي فات رانا نتكلموا على دونك لي زيكواسيون ديفيرونسيال دوردر دو لينيير. دونك وشفنا المرة اللي فاتت المفهوم نتاع سوليسيون. دونك نفكركم دونك آخر نتيجة شفناها هو أنه عرفنا واش معناها كومون تروفي هاو التيوريم الاخر درناه تري امبورطون. سوا ليكواسيون دوردر دو هوموجين لينيير دونك هذه تتبع الشكل هذا لينيير، سوا y1 y2 دو سوليسيون كيلكونك لينييرمون لازم يكونوا لينييرمون ديبوندونت. الور لا سوليسيون جينيرال تكتب على الشكل C1 y1 زائد C2 y2 est une solution générale de l'équation donc linéaire. دونك هذا دونك بصفة عامة دونك هذا هو التيوريم اللي لازم نركزوا عليه. دونك باش نكالكولو pour calculer la solution générale de l'équation linéaire d'ordre 2, واش لازم نديرو qu'est-ce qu'il faut faire la méthode واش نديرو qu'est-ce qu'il faut faire جاوبوني على حسب التيوريم هذا اللي دونك واش qu'est-ce qu'il faut faire pour calculer la solution générale de l'équation différentielle linéaire d'ordre 2 qu'est-ce qu'il faut faire واش لازم نديرو كاين 1 2 3 كاين qu'est-ce qu'il faut faire. إذا كان ما تجاوبونيش على السؤال هذا دوك نحبس جاريت ونمشي. إذا كان ما تعرفوش تجاوبوا. Il faut de trouver y1 y2 monsieur. عاود تكلم. Il faut trouver quoi ها il faut trouver quoi y1 y2 solution. Il faut trouver solution deux solutions. لازم نلقاو deux solutions تاع ليكواسيون تاعنا كي سون واش لازم شرط y1 y2 لازم يكونوا سوليسيون. معناها كي نعوضهم في ليكواسيون تاعي لازم يكونوا سوليسيون يحقوا ليكواسيون هوموجين. لازم يكونوا سوليسيون بلوس انكور ما يكفيش سوليسيون واش لازم يكونوا هاي مكتوبه قدامكم. هاي هنا مكتوبه هاي سوليسيون لينييرمون انديبوندون. فوالا دونك يكونوا دو il faut trouver indépendante. فوالا دو سوليسيون لينييرمون انديبوندون. هاو لازم هذا هو برك المشكل هنا باش تلقى لا سوليسيون جينيرال. دو بالكم سوليسيون جينيرال عندها سونس بيان ديفيني. ديبوندي لا سوليسيون جينيرال تاع اون ايكواسيون ديفيرونسيال دوردر 2 ديبوندي من دو كونستانت سي 1 و سي 2. باش نلقاو هذه الشكل نتاعك فداير الشكل نتاعها بسيطه خلاص. الشكل نتاعها يتكتب اذا كان لقيت دو سوليسيون لينييرمون ديبوندونت حليت المشكل خلاص. لا سوليسيون جينيرال تكتب على الشكل سي 1 y1 زائد سي 2 y2 فقط خلاص. المشكله فض البروبليم اللي ريزولو. بون درك اليوم ان شاء الله دونك اليوم نشوفوا دونك ان باراغراف كامل هذا. دونك انا ما عباليش باراغراف بالضبط هنا قدام النيميرو نتاعو باش نكملوا هنا. دونك هنا سي سوليسيون هنا 8 2 3 دونك سي باراغراف 8 3 دونك باراغراف 8 3 رقم 8 3 دونك هنا 8 3 باردون 8 3. اليوم نتكلموا على لي زيكواسيون نتكلموا على حاله خاصه نتاع الشيء اللي درناه قبل ايكواسيون ديفيرونسيال. هذا الكور اللي راني ندير فيه اليوم هذا خصصته سبيسيال كنشوف دوكا نلاحظ برك بسرعه. دونك هنا شكون الطلبه اللي راهم هنا اليوم. دونك اسكو لا ماجوريتي نتاعكم راهم بالجروب ا ولا بالجروب سيكسيون ا ولا سيكسيون بي اللي هنا بعضهم الطلبه اللي نعم الأ ولا البي؟ البي aussi. لازم يكونوا البي. الأ درت لهم الكور. الأ سي با لابان. الأ درت لكم الكور. أنا جيتكم اللونفي ودرت لكم الكور. هذه الحصة الحقيقة مخصصة للبي باسكو البي راهم كاين بعض الطلبة في البي قاعد يتبعوا فيها. دونك ما تبعوش الكور تاع مدام العسكري. دونك أنا وعدتهم قلت لهم باللي دونك ندير لكم حصة اليوم. ماني قاعد نشوف نلاحظ باللي كاين 46. هذه آخر حصة راح تكون. هذه نقولها لكم بكل صراحة. كاين 46 وكاين بزاف فيهم اللي راهم تاع لا سيكسيون ا. دونك راح يكون واحد مام با 20 ولا 25 تاع لا سيكسيون بي. دونك اذا كان تشقونا في رمضان ونجيو على جالكم باش نديروا لكم كور انتم تجيو 25 دونك سو سورا لا درنيير سيونس. ما عادش ندير لا سيونس هذيك خلاص دبروا ريسانكم. هذا هو. وعلى الاقل تكونوا اون سونتان تاع لا سيكسيون بي مادام حابين تحضروا ديروا الكور تاع لا سيكسيون بي تكونوا على الاقل اون سونتان. لكن تجيو في 25 ولا 20 ولا نحو تاع لا سيكسيون كاين تاع لا سيكسيون ما جاوش دونك فيه ما حضروش قاعدين يعاودوا تلعبوا قاعدين تمسخروا.
مسخروا. دونك حنا ما نتمسخروش. حنا الناس كي طلبتوا باش نديروا نعاودوا لكم الكور تاع لو ديمونش، نعاودوه لكم بكل فرح وسرور. بصح لازم يجيو الطلبه. هاو تشوفوا انا مخلينا شغلنا مخلين امورنا، والله مشغول، شوي تري اوكيبي. انا جيت على جالكم ندير لكم حصه هذه زايده، الغدوه نخدم جو ترافاي انكور. دونك عندي امور اخرى نخدموا فيها. دونك يجيو 45 طالب، وفيهم فيهم ياسر من لا سيكسيون مسخره لعبه. دونك تتحملوا مسؤوليتكم، دبر راسكم، والله دبر راسكم. انا قلتها لكم، انا قلتها لا سيكسيون شوفوا عولوا على ذراعكم في الاكزامان دو. انا نقولها لكم من درك، انا عظمت ربي باللي شوف اللي ما قراش باسكو ما كانش حاجه صعيبه، كلش كالكول وتفهم برك وتعمل الكالكول. اللي قاعد يلعب وقاعد راقد ويعول تزيدوه في الاكزامان نيميرو 2، هذا خليه يتعول. قدر تتسفر تدي زيرو في الاكزامان. كاين كيستيون كور، كاين لي زيكزارسيس، كاين هكذا. دونك فوزافي انتيري تخدموا. لكم ما تخدموش راكم ما تنجحوش، لكم ما تخدمش راك ما تنجحش. هذا هو. دونك نحنا بعد ما رانا هنا دونك نديرو لكم ايكواسيون ديفيرونسيال دونك دوردر 2. مي الحق شيء يؤسف. دونك العدد هذا اللي جا اليوم دونك شيء مؤسف. دوردر 2 دونك هنا لينيير. هنا واش كاين جديد سي كو هنا اكوفيسيون كونستون، اكوفيسيون كونستون homogène. Un coefficient constant homogène. تلاحظوا هنا بلي كاين ثلاثة. شوف ديفيرونسيال دوردر 2 لينيير ا كوفيسيون كونستون هوموجين. دونك كاين قدام حاجة. دونك هذا كله كلام زايد. نحن دونك نكتبوا الشكل نتاعها. دونك كومون سا سيكري. دونك هذه ستان تيتر. دونك حنا نشوفوا هنا دونك الهدف تاعنا كله. دونك هنا ديفينيسيون، نكتبوا الديفينيسيون الأولى، تعريف ديفينيسيون. Ce sont les équations de la forme. Ce sont les équations. De la forme. يتكتبوا على الشكل هذا. De la forme. الشكل نتاعهم كيف يتكتبوا على الشكل هذا. Y seconde plus. هنا ما كانش A1x مش فونكسيون، c'est une constante. Plus P constante. Y prime. وما كانش A2x. Donc c'est une constante aussi. Q y égale 0. وين P هذوما و Q تابعين ليكواسيون. P و Q هذوما سون دي نومبر ريال كي ابارتيان ا R. تقدر تكون P égale 0، تقدر تكون Q égale 0، مش مشكلة. على حسب القيم نتاع P و Q هذوما. nous allons voir, vous allez voir comment on résout donc les solutions. Voilà. donc هذوما دونك هنا راح vous allez voir على حسب القيم نتاع P و Q nous allons trouver la solution générale تاع. دونك عندنا ميثود كاين هنايا، ما كاينش هنا في الفلسف. عندك طريقة مباشرة تلقى بها لا سوليسيون جينيرال، ما تفلسفش، طبق تو ابليك. مش حنا لقيناها الطريقة هذه. دونك سو لي ماتيماتيسيان اللي قبلنا اولار وكسيتيرا. دونك نكتبوا هنا ريزوليسيون. دونك ريزوليسيون هذه نسموها ليكواسيون هذه هنا لينيير. دونك لينيير هوموجين LH. باسكو بعد لينيير نون هوموجين راح نشوف بعد كوفيسيون كونستون نون هوموجين. كاين داله اف دو اكس ثاني عندها دونك هنا. دونك نكتبوا هنا ريزوليسيون. دونك ريزوليسيون كيف نحلو؟ نقولوا ريزوليسيون معناها نلقاو ليكواسيون لا سوليسيون جينيرال. ريزوليسيون دو ليكواسيون LH. فوالا. بون كيما قلت لكم لا ميثود pour trouver la solution. qu'est-ce qu'on doit trouver. donc هنا pour trouver نكتبوها pour trouver la solution générale de l'équation LH هذه. on doit trouver باش قلنا دركا deux solutions نبدو بهذه الأولى. deux solutions y1 et y2 linéairement
indépendantes, deux solutions linéairement indépendantes de l'équation, donc de l'équation LH. LH. Voilà. Voilà ce qu'il faut trouver. Bon. هذا الفكره هذه الفكره كومون فا لي سوليسيون هذو لينييرمون ديبوندونت لي زيكواسيون y1 y2 دونك هذه الفكره نتاع اولر دونك اون شيرش الفكره هذه نتاع اولر دونك الماتيماتيسيان هذا اون شيرش دونك y1 ou y2 sous la forme على الشكل التالي sous la forme. Donc, y égale e à la puissance kx. وين k هذا k c'est un nombre donc هنا il appartient à راح نشوفوا بعد à quoi est égal k هذا k كيف راح نلقاو on va voir. Bon, كيف donc هنا y donc si y est une solution y donc هنا y solution y solution de l'équation LH d'un. Donc, y égale e à la puissance kx, vérifie l'équation. واش معناها vérifier l'équation؟ c'est-à-dire كي نديريفاها مرة نديريفاها مرتين ونعوضها في l'équation LH واش نلقى؟ qu'est-ce que je trouve؟ Qu'est-ce que je trouve؟ زيرو. انشطوا جماعة، انشطوا شوية، راكم راقدين، أخي راكم فاطرين، شاربين القهوة، دونك انشطوا شوية، نشاط شوية، راكم راقدين. بون دونك هنا عندي هنا نديريفي. إيكغيك بريم واش تمدلي؟ كاسكو كلمة كاسكو دونك واش تمدلي إيكغيك بريم؟ نشتق دونك او لا بيسونس كا اكس. فوالا كا فوا او لا بيسونس كا اكس، هذه إيكغيك بريم. دروكا إيكغيك سكوند نزيد نشتقها مرة أخرى، تمدلي دونك كا أو كاري ملتيبليي بار او لا بيسونس كا اكس. فوالا. نعوض دونك هنا نعوض لي زيكسبرسيون هذوما في ليكواسيون الاش. كاسكو جوبتيان تولي لي إيكغيك سكوند سي كا دو او لا بيسونس كا اكس بلوس بي إيكغيك بريم، بي مضروبة في إيكغيك بريم، سيتادير بي ملتيبليي بار كا او لا بيسونس كا اكس بلوس كيو إيكغيك كيو multiplié par e à la puissance kx égale 0. Bon, نحط e à la puissance kx en facteur, donc e à la puissance kx en facteur. واش يبقى لي k au carré plus pk plus q égale 0. Puisque l'exponentiel ديما يختلف على الصفر، donc هذه l'équation، donc l'équation هذه واش تولي équivalente، هذه تولي تكافأ k2 plus pk plus q égale 0. دونك الكان تاعي اللي نحوس عليه، هو حل تاع المعادله هذه من الدرجه الثانيه. هذه ردوا بالكم البي والكيو هما تابعين ليكواسيون، هذوما سون دي كونستانت عندي. دونك هذه سون ايكواسيون سكون دوغري، هذه معادله من الدرجه الثانيه. المجهول فيها هنا هو كا، هنا كا هي لانكوني، ردوا بالكم كا هي لانكوني. كيما تلاحظ هذه سموها، هذه ليكواسيون سماها ليكواسيون ايطوال، هذه يسموها ليكواسيون. كل معادلة عندها سكون ابل سون ايكواسيون كاركتيرستيك، ليكواسيون كاركتيرستيك. دونك مادام عندنا ايكواسيون سكون دوغري، دونك عندنا ثلاثة حالات. دونك الدلتا نتاعها يساوي صفر، الدلتا نتاعها موجب، الدلتا نتاعها سالب، والدلتا نتاعها يساوي دونك المميز. الدلتا هو المميز. دونك الحالة الأولى الكا 1، دونك نبدو ندرسو. دونك الهدف تاع الدرس تاع اليوم هو دراسة لي 3 كا. دونك الحالة الأولى، الثانية، الثالثة. الحالة الأولى بسيطة خلاص. دونك الكا 1 لو بروميي كا، دونك هنا لو بروميي كا عندنا دلتا إيكال دونك هنا بي 2 بي أو كاري moins 4 AC, c'est-à-dire 1 multiplié moins 4Q, هذه تكون strictement positive. Donc nous avons deux solutions في الحالة هذه الحالة الأولى. Nous avons deux solutions. K1 égale
est égal à moins P plus racine carrée de P2 moins 4Q divisé par 2A, c'est-à-dire divisé par 2, ou Thani, K2 est égal à moins P moins racine carrée de P2 moins 4Q sur 2A معناها sur 2 puisque A نتاعنا يساوي 1 هذوما دو راسين وعندنا هنا Y1 دونك Y1 هنا ملاحظة هنا سي كو عندنا هنا بيسكو الدلتا اي بوزيتيف دونك عندنا K1 هنا يختلف على سون دو راسين ديستاكت دونك لي دو راسين واش يوليو دونك انا تولي Y1 بيسكو انا لقينا على الشكل هذا او لا بيسونس K1 X افيك K1 هو هذا والثاني Y2 est égal E à la puissance K2X avec K2 هو العبارة هذه فوالا بون هادوما لازم نفيريفيو درك لي دو سوليسيون هادوما سون لينييرمون ديبوندونت دونك واش كيفاه نفيريفيوها كومون فيريفي بلي سون لينييرمون ديبوندونت كيفاه نديرو Par la division تاع Y. فوالا نديفيزي Y1 sur Y2 في البوان X دونك تعطينا E à la puissance دونك هنا K1 moins K2 X pardon مضروبة في X لاحظوا مليح بلي بيسكو K1 est différent de 0 دونك هذا هنا الشيء هذا يختلف على اون كونستانت وقتها هذا يمد لك اون كونستانت سي سولمون سي K1 égale K2 اور نحنا دونك K1 est différent de K2 خلاص هذه et la solution générale في الحالة هذه هنا Y générale نكتبها égal دونك تمد لنا C1 E à la puissance K1X plus C2 E à la puissance K2X. Voilà la solution générale. في الحالة الأولى لما كما قلنا lorsque delta نتاعنا est strictement P2 moins 4Q est strictement positif. Donc في كل مرة نحلو exercice donc on va résoudre un exercice في كل مرة. كما درنا في Voilà, donc on a l'exercice l'eau ou l'exercice. Voilà l'exercice numéro 4. نبداو بالexercice. Bon, pardon, c'est pas l'exercice numéro. قبله. اسمحوا لنا. Je vais vous la série d'exercices. Donc, donc c'est l'exercice numéro 4. C'est l'exercice numéro 4. Donc là, on va faire un exercice. Donc là, exercice. Donc numéro 4. Voilà, exercice numéro 4. Donc l'équation elle est adnaïa. Donc trouver solution générale de l'équation il y a y seconde plus y prime moins 2y est égal à 0. Donc tu écris l'équation تاعك donc directement là, P est égal à quoi là? P est égal à quoi? 1. P égale 1 ou Q égale Moins 2. moins 2. Voilà. Donc l'équation caractéristique. نكتبوا directement كل l'équation عندها l'équation caractéristique. L'équation c'est pas la peine تعاود الريزونمون اللي درناه ونشارش لا سوليسيون لا. كي دار عندك l'équation تكتب directement l'équation caractéristique. Et عاود نكتبها. اوكي تعمل هنا K au carré. هنا plus K وهنا Y prime plus PK plus K moins 2 égale 0. نشوف هنا دلتا ايغال دونك هنا تعمل لك 1 moins 4 multiplié par moins 2 est égal à donc هنا 1 plus 8 égale 9. وعندنا deux solutions K1 égale K1 donc هنا delta est strictement positif. عندنا deux solutions K1 égale donc moins donc هنا تولي لنا moins 1 moins P هنا moins 1 plus racine delta plus 3 divisé par 2 égale هنا 1 ou K2 égale donc كيف moins 1 moins 3 divisé par 2 donc nous هنا moins 4 sur 2 moins 2 donc la solution عندنا Y1
égale e à la puissance x, k1x, y2 est égal e à la puissance k2x, e à la puissance, donc elle a moins 2x. La solution générale de l'équation de y égale C1 e à la puissance x plus C2 e à la puissance moins 2x. فقط. Donc هنا tout simplement بسيطة خلاص ما فيها حد شيء. دونك أنا شوف لي زيكواسيون سورتو الدرجة الثانية ما فيهم حد شيء. دونك هنا عندك طريقة تطبقها سيتو. دونك ما لا تفلسف لا والو. دونك سهلة خلاص. دونك نو هوموجين كاين ثاني كاين حوايج زايدين في النو هوموجين. دونك يفو لي زابليكي وخلاص ما كاين حتى إشكال. الحالة الثانية دركا دوزيام كا. دونك هنا الكا 2 دوزيام كا 2 هنا ردوا بالكم هنا. دونك عندنا هنا دلتا إيكال بي 2 موان 4 كيو لا تكون نيجاتيف. لا تكون نبدو معليش نبدو بالكا إيكال 0 معليش بلو سامبل إيكال 0. الحالة الثانية كا إيكال 0. دونك في الحالة هذه واش عندنا؟ عندنا دو سوليسيون ديستانكت كيف بعضهم. كا 1 إيكال كا 2 إيكال كوا إيكال كوا. نسيتو الحلول تاع ليزيكواسيون ديفيرونسيال تاع المعادلات بالدرجة الثانية. إيكال كوا حيت دلتا إيكال 0. دونك تعوض في الدلتا واش تبدلك؟ موان بي sur 2 2 sur 2. الان تاعك هي الان تاعك هي موان بي sur 2. دونك هنا شوفوا مليح. هذه باش نسجلوها باش نستعملوها من بعد. شوفوا مليح لاحظوا هنا مليح باللي فوزافي هنا من العلاقه هذه فوزافي 2 كا 1 2 كا 1 ايكال 2 كا 2 ايكال واش تمدلك؟ ايكال موان بي. ستادير هذه لا سوليسيون واش تفيريفي 2 كا بلس بي ايكال 0. هذه الفو نشوفوا عليها لما تكون دلتا ايكال 0. دونك الحل كا هنا معليش نكتبوها هنا كيف اسمحوا لنا. هنا اي كيف هنا والله هنا 2 كا 1 بلس 2 كا 2 كيف كا 1 ايكال كا 2 نفس الشيء هنا بلس بي ايكال 0 في زوز يفيريفيو ليكواسيون هذه لما تكون دلتا ايكال 0. لما تكون دلتا ايكال 0. كدا سوليسيون عندنا عندنا إيكغيك أ. عندنا سوليسيون واحدة هنا إيكغيك أ إيكال أو لا بيسونس كا 1 إكس. سوليسيون واحدة. بيسكو الأخرى بيسكو لا دوزيام أو لا بيسونس كا 2 إكس هي نفسها. دونك هنا هي نفسها. دونك ما تصلحش باش بور تروفي لا سوليسيون جينيرال ما نقدروش نهزو أو لا بيسونس كا 2 إكس باسكو كا 2 إكس هي نفسها أو لا بيسونس كا 1 إكس. دونك هذه دونك الفكرة هنا واش هي. دونك لا دوزيام نحوسو. دونك هنا il faut trouver une deuxième solution. Il faut trouver une deuxième solution. Donc on a y2 là, donc bien sûr linéairement indépendante. On a une deuxième solution là, on a y2 tel que y1 y2 soit linéairement indépendante. Donc Euler كيف لقاها لا سوليسيون بسيطه. لقاها دونك خيرها الشكل هذا y2 ايكال هز الاولى وضربها في اكس تيكال اكس ونضربوها في اكس او لا بيسونس كا اكس. يعني مش لازم نفيريفيو باش نكونوا متاكدين نحن بور اتر سور باللي رانا الاختيار هذا مليح. كاش كيل فو فيريفي كي نعاودوه نلقاو 0. فوالا لازم شوف هذه لا سوليسيون كيما هكذا لازم كي نعوضوها في ليكواسيون ديفيرونسيال نلقاوها حتى هي تساوي 0. هذه لازم الشرط الاول لازم تكون سوليسيون
مش غير لينييرمون انديبوندونت سهله. دونك انا شوف انا y2 divisé par y1 واش تبدلنا x e à la puissance k1x divisé par e à la puissance k1x. donc هذه بدلنا x هنا différent d'une constante. هذه x e à la puissance k1x و e à la puissance elles sont linéairement dépendantes. بصح دركا لازمنا نفيريفيو il faut vérifier que y2 donc هنا reste à vérifier donc reste à vérifier que donc y2 est égal à x à la puissance k1x et une solution. وهذا exercice هذا الحقيقة c'est un exercice donc نديروه مع بعضنا. donc شغل هذا c'est un exercice نديروه on va le faire. donc هنا on va le faire ensemble. on va calculer donc on va calculer واش نديرو on va calculer y2 prime واش تمدلنا qu'est-ce que ça nous donne y2 prime K au carré. donc c'est un produit y2 c'est un produit. donc نعمل donc نبدا ساعة donc نديريفي x تعطيني a donc multiplié par e à la puissance k1x. نبدا بهذه الاولى بلوس donc دركا x multiplié par k ما كاينش k au carré k1 برك على k au carré plus x multiplié par e à la puissance k1 multiplié par kx. وعلى k au carré مين جبتها k au carré الكاري مين جبته راك ديريفي الاولى تعمل يعني في الدوزيام لا y2 برك y2 la première dérivée la première la deuxième dérivée دركا y2 seconde égal dérivée هذه كيف donc j'obtiens k1 e à la puissance k1x plus درك هذه كيف نعاود ندير لها نفس الطوبو. donc تبدلي k1 e à la puissance k1x plus ثاني دركا x multiplié par donc تولي k1 au carré multiplié par e à la puissance k1x. voilà. نعوض دركا في ليكواسيون نعوض y2 سكوند و y2 بريم و y2 نعوضها في ليكواسيون ونشوف ترى اسكو سا فا مو دوني زيرو ولا لا. on va faire ça. donc نبدا ب y2 سكوند تبدلي donc هاي k1 e à la puissance k1x plus كمل k1 e à la puissance k1x كيف plus x k1 au carré e à la puissance k1x هذه سي y سكوند نعمل لها بارونتيز ونخليها y سكوند plus p y بريم y2 بريم. دونك هنا y2 بريم هي فكركم هاي donc p مضروبة في e à la puissance k1x plus x k1 ماشي K1 و KX ولا عاودة خطرة. نعم كيفاه K1 X بو KX ولا عاودة خطرات في ال Y2 دو بريم هاني نقول لك ولا عاودتي K1 X بو KX زوج خطرات. دوكا نجاوبك دونك باش ديري في Y2 بريم هذه ديريفاه يا اخي نديري في هذه الاولى داكور je trouve K1 e à la puissance Kx. tu es d'accord قول لي داكور مش داكور باسكو ما تخلينيش نستنى. انا نقول لك tu es d'accord باش نتبعوا مع بعض. si tu n'es pas d'accord قول ما فهمتش نزيد نعاود لك. داكور هي قول لي داكور انا قلت لك داكور وقاعد نستنى فيك تجاوبي. دونك درك باش نلقى y2 سكوند نديريفي y2 بريم نبدا ندير لا ديريفي نتاع لا سوم سي لا سوم تاع لي ديريفي نبدا نديريفي او لا بويسونس كا اكس جو تروف كا 1 او لا بويسونس كا اكس خلاص هذه ديريفيتها. دونك نديريفي الدوزيام هذه سي ان برودوي دونك كاسكو جو تروف دونك نديريفي اكس تبدلي 1 ملتيبليي بار كا 1 او لا بويسونس كا اكس واش يبقى سي هذه او وملتيبليي بار في باردون عندك الحق تو ريزون ايه. دونك هنا اكس نديريفي اكس ديريفي اكس تبدلي 1 واش يبقى لي كا 1 او لا بويسونس كا اكس ومن بعد نخلي اكس ما نمسهاش ونديريفي لا دوزيام تبدلي كا 1 ملتيبليي بار
لا ديريفي نتاع او لا بلس تمد لي كا ان او كاري. خلاص سي بون سي بون. لا حول ولا قوة الا بالله. وين هي جاوبي قلت لك سي بون قولي سي بون. ميرسي استاذ سي بون. ها كملوا كملوا. دونك عندنا بي بلس بي. نكملوا بلس بي. نقول لكم حاجه، شوفوا نقول لكم حاجه. باغ اكزومبل كيف لي كيستيون تكون مدوهم في ليكزامان كيما هذه، نعطيك سؤال كيما هذا بالضبط. نقول لك باغ اكزومبل ديمونطري كو باغ اكزومبل هذا السؤال هذا مدوه لكم في ليكزامان، سؤال كيما هذا نقول لك لا كيستيون كور باش نقول لك في الكور اعطيني التيورام نتاع لا نمد لك كيستيون كيما هذه. ابري كيستيون كور تكون كيما هذه درتها ديجا في الكور درناها. هذا دونك الناس اللي راهم قاعدين يتغيبوا قاعدين هكذا دونك راهم قاعدين تلعبوا بالاكزامان. دونك بي بلس بي هنا باردون بلس بي ايكغيك بريم. دونك ايكغيك بريم هي ايكغيك دو بريم سادير او لا بويسونس كا اكس بلس اكس كا او لا بويسونس كا اكس. هذه هي بي هنا بي ايكغيك دو بريم بلس كيو ايكغيك تبقى لنا بلس كيو ملتيبليي بار كيو اكس او لا بويسونس هنا كا اكس. هذه كيو ايكغيك. ما على باليش اسكو سي تيغال زيرو ولا لا. نشوف دونك انا سي اذا كان الشيء اللي كتبته كله هذا يساوي صفر معناها باللي لا فونكسيون تاع ايكغيك 2 سي اون سوليسيون. اذا كان يختلف على الصفر سو ني با اون سوليسيون. دونك الاختيار اللي درته غلط اللي فو. بون هنا هنا واش نقدر نحط هنا كون فاكتور. كاسكو جو بو ميتر اون فاكتور كا اكس بو كا لا مش كا نحط ليكسبونونسيال برك. نحط هنا الشيء الموجود فيهم كله هنا هو ليكسبونونسيال. دونك انا شوف انا ديجا هذه الاولى هذه. دونك نكتب او لا بيسونس كا ان اكس اون فاكتور. دونك كاسكو جوبتيان لداخل. دونك عندنا الاولى هي كا ان بلس كا ان. دونك تمد لي 2 كا ان مش بعد 2 كا ان. بعد هنا عندي نخلي هذه الدوزيام هذه ما نمسهاش. دونك هنا بلس بي 2 كا ان بلس بي. دونك هذه بيان سور ليكسبونونسيال كامل فاكتور 2 كلها هنا. دونك جوبتيان 2 كا ان بلس بي واش يبقى بلس واش يبقى لي بون نحط اكس اون فاكتور. نزيد نحط هنا اكس اون فاكتور. واش يبقى لي اكس اون فاكتور. كاسكو جوبتيان كا كا اكس. لا الاكسبونونسيال خرجته هذه حطيتهم فاكتور تاع كلش. يبقى لي كا ان او كاري بلس كا بلس هنا لا بلس بي كا ان بلس بي كا ان بلس هنا بلس كيو ها هنا فوالا. واش رايكم في هذا واش كاين. دونك سوسيتي قال كوا. شوف واش قلنا قبيلات. قلنا كا ان اون سوليسيون دوبل دلتا ايكال زيرو. هاي قلتها لكم قبل. هذه واش تساوي هاي شوف مازالت بديت باهي الاولى. هاي 2 كا ان بلس بي ايكال زيرو. دونك تبدل لك زيرو. 2 كا ان بلس بي تبدل لك هذا هو المفتاح هنا. دونك هذه تساوي صفر ديجا. وهذه كا ان اون سوليسيون د ليكواسيون. كا ان سي اون سوليسيون د ليكواسيون كاركتيرستيك. دونك هذه كامله واش تمد لك كا ان هي سوليسيون زيرو بيان سور. كا ان هي سوليسيون تاع ليكواسيون تاع الدرجه الثانيه. دونك كا او كاري بلس بي كا ان بلس كيو تعطيك زيرو اوسي. سي اون سوليسيون كيفاه لقيناها كا هي سوليسيون تاع ليكواسيون كاركتيرستيك. دونك كاين تيغال موان بي سور 2 كي تعوضها اوسي في ليكواسيون كامله تعطيك زيرو. دونك فينالمون هذا كله واش يمد لك تو سا دون دونك هذا كلش فوي بيان كو تعطيك زيرو. خلاص مشكله فضل. دونك هنا فينالمون لا سوليسيون جينيرال دونك ايكغيك جينيرال بيسك انا فيريفينا زوج حوايج ايكال سي 1 او لا بويسونس كا 1 اكس بلس هنا بلس سي 2 اكس او لا بويسونس كيف كا 1 اكس. دونك نجم نكتبها بشكل واحد اخر. نكتبها ايكال ا او لا بويسونس كا 1 اكس فاكتور 2. كيما تحب تكتبها هكذا ولا هكذا سي 1 بلس هنا سي 2 اكس كون فولي تكتبوها على الشكل هذا ولا على الشكل الاخر.
هذه ثاني سهلة هذه non donc c'est facile العلاقة هذه c'est facile bon on va faire l'exercice un exercice on va essayer de faire un exercice bon هذا c'est l'exercice numéro voilà c'est l'exercice numéro 7 voilà c'est l'exercice numéro 7 donc exercice 7 donc كيف donc solution générale de l'équation il y a y seconde moins 4y prime plus 4y égale 0. Voilà. Donc là, l'équation caractéristique, directement, l'équation caractéristique. Donc il y a associé l'équation à il y a k au carré moins 4k plus 4 égale 0. À l'équation caractéristique. Donc delta égale P2, c'est-à-dire moins 4 0 au carré, moins 4 multiplié par A, il y a 1, ou C, il y a 4. Donc est égal à 16. Moins 16 égale 0. Delta égale 0. Donc là, on a K1 égale K2 égale moins P sur 2. C'est-à-dire moins P, moins, plus, donc là, 4 sur 2 est égal à 2. Donc directement, la solution générale, YG, il y a, donc on a C1 e à la puissance 2x plus x, pardon, on a C2 plus C2 plus C2 x e à la puissance 2x. Voilà la solution générale. Là, donc facilement, quelqu'un a un مشكل. Voilà. قال لنا التروازيام كا دونك التروازيام كا هو كا 3 هذا ليه كا لو كا 3 عندك هنا دلتا ايكال كيف بي 2 موان 4 كيو تكون سالبه تكون نيجاتيف الحاله هذه دلتا تكون نيجاتيف دونك انا ما عندناش دي راسين ريال اون با دي راسين ريال عندنا دو راسين كومبلكس هنا دو راسين عندنا دو راسين كومبلكس ما هما لي راسين كومبلكس هي K1 تساوي يقولوا لي واش تساوي الفا بلس اي ايكال لا انا اي بيتا لا بدلاله بي و كيو نكتبوهم بدلاله بي و كيو نكتبوهم بصح دونك موان بي بلس اي multiplié par racine carrée نتاع c'est pas delta c'est moins delta c'est-à-dire 4q moins delta c'est 4q باش تكون بوزيتيف 4q moins P2 هذه لازم نعرفها ديفيزي بار 2 هذيك شوف كي تكتبوها الفو تكتبوها على الشكل هذا بارتي ريال بارتي ايماجينار دونك لا بارتي ريال هي موان بي سور 2 بلس اي لا بارتي ايماجينار فو تكتبوها كيما هكذا باش كومسا بعد تجيكم سهله لا بارتي ايماجينار هي راسين كاري تاع 4q moins P2 c'est pas P2 moins 4q parce que P2 moins 4q négatif donc la racine carrée ما تكزيستيش هذا سي لو كور تاع الحقيقه تاع الترمينال دونك انا ديفيزي بار 2 دونك هذه نكتبوها سو لا فورم هذه نكتبوها سو لا فورم هذه لا بارتي ريال هذه نسماها الفا لا بارتي ايماجينار نومبر كومبلكس هذه نسماها بيتا بلس اي بيتا زيد نعاود نكتب افيك نعاودو نكتبوها هنا افيك اون بوز هنا افيك شوفوا هنا الفا نكتبوها مليح باسكو هذه الفا وبيتا نحتاجوها ديما الفا هي موان بي سور 2 بيتا هي دونك هنا راسين كاري تاع 4q موان بي 2 نقسمو على 2 عاملي لي فالور هذوما راح نستعملهم ديما هذوما لي فالور je vais les utiliser donc pour trouver la solution générale نستعملهم ديما فوالا الفا وبيتا دونك هنا تكالكولي tu peux les calculer
لا دوزيام سوليسيون هي كادو، نكتبها هكذاك برك، كادو هي هذا في لي راسين كومبلكس. لما تكون عندك تلقى واحده من لي راسين الفا بلس اي بيتا، الاخرى واش راح تكون؟ راح تكون كونجوغي نتاعها الفا ناقص اي، الفا موا اي بيتا. الفا موا اي بيتا. عاود لي دو راسين كا 1 و كا 2 هما الفا موا اي بيتا. دونك لي سوليسيون تاعك كيف تكتبوا ايكغاك 1 كيف راح تكون؟ يتيغال ليكسبونونسيال نتاع كيف تكتب كا 1 سادير كا 1 اكس ايغال الكا 1 كيف نكتبوا او لا بيسونس دونك الفا بلس اي بيتا مضروبه في اكس. نعاود نكتبها ايغال او لا بيسونس الفا اكس هنا بلس، نعاود نكتب بلس هنا بلس هنا بلس اي بيتا اكس. معليش هذه هي est égale à quoi؟ Donc est égale à quoi؟ est égale à quoi؟ C'est e à la puissance alpha x مضروبة في c'est quoi exponent مضروبة في exponentielle i bêta x. وش يضرك i bêta x c'est quoi؟ donc ceci est égal e à la puissance alpha x مضروبة في cosinus كوس bêta x plus i sinus bêta x. بي اكس. بيتا اكس بيتا اكس. دونك هذه نكتبها دركا بارتي ريال وبارتي ايماجينير كيف. دونك لا بارتي ريال تاعها هي او لا بيسونس الفا اكس ملتيبليي بار كوسينوس بيتا اكس بلس لا بارتي ايماجينير بلس اي ملتيبليي بار او لا بيسونس الفا اكس سينوس بيتا اكس. فوالا هاي لا سوليسيون كيف تكتب، بصح هذه سوليسيون كومبلكس، هذه سوليسيون تسمى فونكسيون كومبلكس، هذه داله كومبلكس. جوستومون هنا شوف مليح، هنا ايكغاك 1 شوف هنا ايكغاك 1 هذه ايكغاك 1 تكتب على الشكل هذا اي سوليسيون. شوف اون سوليسيون اي كومبلكس سي سولمون سي اي سوليسيون سي اي سولمون سي اي كومبلكس سا بارتي ريال سا بارتي هذا تيورام دوك انا بصح حنا نهزو منه واش نحتاجو سا بارتي ريال اي سا بارتي ايماجينار اي سا بارتي ايماجينار سون سوليسيون سون سي سون سي با لا بان نخوضو فيها بزاف، ساهله لا ديمونستراسيون تاع ساهله بصح نهزو النتيجه. وين هي لا بارتي ايماجينار تاع هذه نعاود نكتب هذه ايكغاك 1 وين هي لا بارتي ريال تاعها. La fonction complexe fait une fonction à partie réelle هذه une fonction à partie imaginaire هي هذه. donc هذه solution si seulement si la partie réelle تاعها solution la partie imaginaire تاعها solution. d'accord donc ça veut dire quoi هنا؟ donc انا عندي donc هنا من هنا نخرج qu'est-ce que ça veut dire؟ ça veut dire que عندي هنا c'est-à-dire عندي deux solutions هنا y1 les deux solutions هما y1 de x égale e à la puissance alpha x multiplié par cosinus bêta x, c'est une solution. La deuxième solution, y2x, 9 égale e à la puissance alpha x multiplié par sinus bêta x, sont des fonctions réelles. Donc, sont solutions, sont deux solutions de l'équation linéaire homogène LH. On va vérifier que elles sont linéairement dépendantes. عندي y1 de x divisé par y2 de x واش تبدلي؟ واش يبقى في هذه؟ عاود exponentielle alpha x cosinus bêta x divisé par exponentielle alpha x sinus bêta x واش يبقى في هذه؟ واش تولي؟ الاكسبونونسيال يروح مع الاكسبونونسيال تعطيك كوتونجونت تعطيك كوس بيتا اكس وسينيس بيتا اكس. هذه كوتونجونت اكس تبدل لك العكس نتاع سي ان كوتونجونت اكس. دونك هذه تختلف على اون كونستانت سي ديفيرون دو كونستانت. دونك elles sont linéairement dépendantes. دونك خلاصه خلاص انا دونك نجي نكتب لوصول y جي هنا في الحاله هذه y جي est égal à دونك هنا كيف تكتب سي 1 e à la puissance donc alpha x multiplié par cosinus bêta x plus C2 نفس l'exponentielle
multiplié par sinus بيتا اكس. هذه نعاود نكتبها بشكل واحد اخر ايغال، يعني نكتبها بشكل بلو جولي. دونك واش تولي؟ نحط ليكسبونونسيال هي الاولى فاكتور 2، واش تولي لي؟ سي 1 كوسينوس بيتا اكس بلس نفس البيتا بلس سي 2 سينوس بيتا اكس. نفكروا هنا باللي الالفا هذا اللي نتكلم عليه هنا، الفا هو واش هي؟ الفا سي كوا؟ ما نساوش سي كوا الفا. انا قلت لكم في الاول لازم تعرفوهم مليح، هو موان بي سور 2. موان بي سور 2. فوالا. وبيتا هو واش هي؟ بيتا هو راسين كاري نتاع 4 كيو موان بي 2 ديفيزي بار 2. هاو واش هي؟ هذه لا سوليسيون جينيرال. دونك نعاود نكتبها اي جي بالشكل هذا. فوالا لوسكو دلتا نيجاتيف، هاي كيف نخرجوا كومون اون تروف لا سوليسيون جينيرال. هاو نكادرها دركا، واللي يحب ما يقلقش راسو خلاص دونك يحفظ لا فورمول هذه. هذا كيما هكذا نلقاو انا فيو كيف نلقاو هذه. فوالا هاي لا فورمول تاع لا سوليسيون جينيرال تاع اون فا فير ان اكزرسيس. هنا كاينه حاله، شوف هنا كاين كا بارتيكولي. دونك نكتبو هنا كا بارتيكولي. دونك اون فا اكرير كا بارتيكولي هنا لورسكو الفا ايكال، هنا لورسكو بي ايكال زيرو، هنا بي ايكال زيرو. لما عندكم في ليكواسيون تاعكم بي ايكال زيرو، واش تولي ليكواسيون واش تولي؟ دونك ليكواسيون واش يولي الشكل تاعها؟ ليكواسيون ال اش واش تولي؟ كيفاه تولي؟ حطوا في ليكواسيون بي ايكال زيرو، واش تولي ليكواسيون؟ تولي ايكغيك سكوند زيد نحيو ليكسبو. لا قول لي ليكواسيون. انا قاعد بوزيت لي كيستيون، ما قلتلكش لا سوليسيون واش تولي. قلت لك ليكواسيون واش تولي، الشكل نتاع ليكواسيون واش يولي؟ ايكغيك سكوند ايكغيك دو بري دونك بلوس كي فوا ايكغيك بلوس كيو فوا ايكغيك. هنا بلوس كيو فوا ايكال زيرو. دونك بلس كيو ايكغيك. فوالا تلقاها كيما هكذا. دونك ليكواسيون كاركتيرستيك واش تولي؟ تولي كاو كاري بلوس كيو ايكال زيرو. داكور. هنا باش تكون، شوفوا مليح ردوا بالك، هنا شوفوا مليح، هنا باش تكون دلتا نيجاتيف، هنا لازم باش دلتا تكون نيجاتيف سي سولمون سي. هنا في الحالة سي سولمون سي واش لازم تكون كيو، لازم تكون واش لازم تكون كيو كيفاه؟ بوزيتيف. خاطر شوف كون تكون كيو نيجاتيف، كون تكون لا مش ديفيرون دو زيرو، بوزيتيف ولا نيجاتيف اقل من زيرو. خاطر كون تكون كيو نيجاتيف تولي لك هنا كا 2 تولي هذه عندها دو راسين، دونك الدلتا ماهوش بوزيتيف. هنا الدلتا نيجاتيف، هنا تولي كا 2، هنا تولي كا 2 ايكال موان كيو. هنا عندها ما عندهاش دي سوليسيون ريال، عندها دو سوليسيون كومبلكس. هنا دو سوليسيون كومبلكس. دونك هنا لي سوليسيون كومبلكس تاع هذه لي سوليسيون كومبلكس تاعها واش هي كا 1 يساوي دونك اي، هناك ماشي لي سوليسيون تاعها اي ملتيبليي بار راسين كاري دو كيو. الثانيه هي كا 2 قال موان اي راسين كاري دو كيو. دونك عندي دو سوليسيون. ما يهمش هنا باش نقول لكم برك، هنا في الحاله صادي لي سيكواسيون يتكتبوا على الشكل هذا، يكتبوا ايكغيك سكوند صادي فيها الايكغيك سكوند. شوف هنا، شوف كي دار عندك ايكواسيون، نزيد نقولها هنا. كي دار عندك ايكواسيون دو سكوند دوغري ما فيهاش ايكغيك بريم، فيها ايكغيك سكوند و ايكغيك بركا. كاين زوج حالات. دونك هنا دونك الحاله الاولى اذا كان كيو نتاعك هنا نيجاتيف، راح تلقى دلتا تو فا تروفي هنا، دونك هنا ليكواسيون. شوف هنا ليكواسيون كاركتيرستيك تاعك تولي كا 2 كاو كاري بلوس كيو ايكال زيرو. كيو نيجاتيف، دونك هنا ايكيفالون هذه هنا كا 2 كاو كاري ايكال موان كيو واش تولي؟ موان كيو. اذا كان كيو نيجاتيف موان كيو واش تولي؟
بوزيتيف. بوزيتيف. دونك لي سوليسيون تاع هذه سي كوا؟ عندها دو سوليسيون. K1 ايكال K1 ايكال قلنا واش هي؟ وش هي لي سوليسيون تاع ليكواسيون K au carré ايكال موان Q افيك موان Q بوزيتيف. عندها دو سوليسيون. K1 ايكال كيو سي با كيو. لا راسين لا سي با كيو. كيفاه كيو هذاك؟ K au carré ايكال موان Q تلقي لا سوليسيون K1 ايكال Q. دونك راسين كاري راسين نتاع موان كيو. ولا دوزيام كاري هي كاري ولا دوزيام هي K2 ايكال موان راسين كاري. موان راسين كاري فوالا موان راسين كاري تاع موان. دو سوليسيون. وهنا vous allez trouver y égale C1 e la puissance. Donc هنا e la puissance. Donc هنا K1 de x plus C2 e la puissance K2 x. نورمال. هذا ردوا بالكم لما تكون الكيو نتاعك نيجاتيف. Par exemple هنا exemple يعطوك ليكواسيون هذه y سكوند. exemple موان هنا موان y égale 0. ليكواسيون y سكوند موان y. هذه عندنا هذه هنا. دونك هنا vous avez هنا دونك هنا ليكواسيون كاركتيرستيك تاعها هي K2 هنا K2 moins 1 égale 0. Donc c'est-à-dire K2 égale 1. Donc عندنا deux solutions. K1 égale 1 ou K2 égale moins 1. Deux solutions. Vous avez donc la solution générale هنا y égale C1 e la puissance x plus C2 e la puissance moins x. هذه لما تكون شوف لما تكون ليكواسيون تاعك لما تكون هنا الكيو هذا يكون نيجاتيف بصح كي يعود الكيو بوزيتيف. دونك هنا دوزيام كا دوزيامون دونك عندك ايكواسيون هذه y سكوند. انا قلنا رانا نتكلموا في الكار لوسكو بي ايكال 0 y سكوند هنا بلوس كيو y هنا ايكال 0 افيك كيو هنا يكون ستريكتومون بوزيتيف. هنا ليكواسيون جوستومون هذا الكا وين عندنا هنا ليكواسيون كاركتيرستيك هنا تولي K1 K au carré plus Q égale 0 يعني équivalent K au carré égale moins Q K au carré moins Q. دونك هنا هذه ما عندهاش دي سوليسيون ريال باسكو الكيو هنا بوزيتيف دونك موان كيو نيجاتيف. دونك موان كيو راح يكون هنا نيجاتيف. دونك هنا نيجاتيف موان كيو. Donc, on a deux solutions complexes. Quelles sont les solutions complexes? Quelles sont les solutions complexes? K1 égale جماعة راكم حابسين راكم فريمون حابسين ما تعرفوش تحلوا لي زيكواسيون كيما هكذا ساهلين خلاص. هذه عندها دو اي كومبلكس عندها دو سوليسيون كومبلكس. كال سون لي سوليسيون كومبلكس تاعها؟ عاودي ما سمعتكش. عاودي تكلموا مش مع حتى غلطه مام غلطه معليش سي با غراف مي بارتيسيبي. اي راسين دو كيو باش كان اي راسين كاري سي فري. اي راسين كاري تاع كيو دو كيو فوالا. والثانيه K2 موان اي راسين كاري دو كيو. وعامله دو راسين هذه مام حتى شوف فوالا هنا نكتبوها كيما هكذا مام. شوفوا انا باسكو انا هنا كون نطبقوا لها. شوفوا هذه K2 امام كون نطبقوا لها قبيلاتك الشيء اللي درناه قبيلاتك. دونك فوزافي هنا K au carré اللي يحب ما يكسرش راسو هنا K au carré بلوس Q égale 0. فوزافي هنا P égale 0 و Q هنا وعندكم Q هنا اي قلنا هنا ستريكتومون بوزيتيف. دونك هنا دونك الدلتا نتاعنا هنا دلتا ايكال دونك بي 2 دونك 0 موان 4 قلت لك هنا موان 4 كيو. دونك راح تكون نيجاتيف. داكور. دونك هنا عندنا هنا K1 دونك عندنا هنا عاود نكتبوهم الالفا وبيتا. هنا الفا نتاعنا هنا الفا ايكال موان بي سور 2 دونك هنا 0 وبيتا هنا يتقال كوا بيتا يتقال كوا ايكال. دونك قلنا بيتا ايكال راسين كاري نتاع كيو 2 موان 4 بي كيو 2 موان 4 بي بي 2 موان 4 بي كيو 2 موان 4 بي
Q2 هنا est égal à quoi? Donc أنا Q2 racine carrée نتاع Q au carré. Puisque P est égal à 0, donc نبدل لك هنا divisé par 2. Donc égal نبدل لك هنا Q sur 2. هنا Q sur 2. نبدل Q sur 2. Racine carrée نتاع Q2 sur 2 نبدل Q sur 2. Et on obtient donc عندنا K1 est égal à quoi? K1 est égal alpha plus I bêta, c'est-à-dire alpha est égal à 0. Donc أنا قلناه قبيله. Donc هنا تمد لك I multiplié par donc هنا Q sur 2 والثانية alpha moins I bêta K2 égale moins I multiplié par Q sur 2. هم les racines تاعك. وهذه كلها زياده. هذه نحن دركا نحن دونك هذا الكا لما تكون ليكواسيون تاعك هنا بي ايكال 0 دونك فينالمون لا سوليسيون دونك لي دو سوليسيون تاعنا هما y 1 نعاودو نكتبوهم اي تيغال ا كوا واش تولي لي دو سوليسيون حاول نعاودو نكتبوهم دونك هنا عامل لي سوليسيون Donc, à E à la puissance, les deux solutions. الأولى هي E à la puissance alpha x. Donc, في الحالة هذه. Donc, l'alpha نتاعنا égale 0. Parce que alpha égale moins P sur 2. Donc, alpha égale 0. Donc, l'exponentiel هذا يولي égal à 1. est égal à 1. يولي égal à 1. Donc, la solution générale هنا يولي واش يبقى فيها donc la solution générale واش تولي الشكل نتاعها. تولي y général تكتبوا y général directement. Cos B. Plus. Voilà, تولي دونك الشكل نتاعها يولي دونك هنا y général est égal à donc C1 cosinus bêta x plus C2 ما كانش اكسبونونسيال ما فيهاش اكسبونونسيال C2 سينوس بيتا x. هذا وقتها تكتب لا سوليسيون جينيرال على الشكل هذا لما تكون ليكواسيون تاعنا هنا افيك هنا الفا باسكو هنا وعلاه باسكو الفا ايكال 0 في الحاله لما تكون الفا ايكال 0 دونك بيتا دونك ديفيرون دو 0 بيتا ديفيرون دو 0 وتكون بيتا ايكال انا قلنا نجمو نكالكولوها بيتا ايكال ا راسين كاري تاع كيو 2 موان 4 الفا ديفيزي بار 2 دونك تمد لك كيو سور 2 تمد لك هنا بيتا هنا افيك بيتا هنا تاع هنا ايكال ا كيو divisé par 2. هاي la valeur تاع Bon, donc là, on va faire un exercice, donc 2 exercices justement pour traiter ce cas. Donc l'exercice اللي راح نديروه هو rapidement نديرو هذا l'exercice numéro 5. Exercice 5. Exercice numéro 5. Bon, نفضلكم donc les étudiants اللي راهم هنا. Bon, نكملوا l'exercice. Donc عندنا solution générale de l'équation y seconde plus 2y prime plus 5y égale 0. هذه هي l'équation. Bon, l'équation caractéristique. Donc l'équation caractéristique تاعها c'est quoi واش تولي l'équation واش تبدل l'équation caractéristique donc تبدل k au carré K plus 2K plus 5 égale 0. Très bien. Voilà. Donc là vous voyez bien que delta est égal à donc on a 2 au carré moins 4 donc 4 fois 5. voilà 20 donc تبدلي donc هنا تبدلي 4 moins 20 égale moins 16. Vous voyez, c'est négatif. Donc c'est négatif. Donc nous avons, je vous mets K1, نكتبوا K1 باش نخرجوا K1 égale. Donc moins P sur 2. Donc on a
هنا نكتبوها مع الشكل هذا دونك موان بي دونك تولي لي موان 2 divisé par divisé par 2 plus i racine carrée دونك نتاع موان دلتا سيتادير راسين كاري نتاع 16 دونك هنا تمد لي هنا راسين كاري نتاع 16 divisé par 2 واش تمد لي هنا ايتيغال ا موان 1 plus i دونك راسين كاري نتاع 4 sur 2 دونك plus 2 i هذيك هذه هي دونك هنا سي الفا هذه الفا بلس اي بيتا دونك عندي هنا افيك دونك عندي الفا ايغال دونك الفا ايتيغال كوا الفا ايتيغال الفا ايتيغال موان 1 وبيتا ايغال 2 شوف لازم تخدموا بنظام يفو ترافاي افيك ميثود تخدموا افيك ميثود كلش سهل يفو تخرجوا الالفا وبيتا نتاعكم كي تلقى لا سوليوشن كومبلكس تاعك بارتي ريال بارتي ايماجينير لا بارتي ريال تاع لا سوليوشن هي الفا حطها الفا لا بارتي ايماجينير هي بيتا باسكو الفا وبيتا منهم تخرج تكفي سي با لا بان نكتب عندي كادو هنا نكتبها للفايده برك كادو ايكال عندي هنا موان 1 موان 2 زي ايكال نكتب هنا ايكال الفا موان اي بيتا لا سوليوشن جينيرال تكتب على الشكل هذا ايكال جي est égal à, نكتبها هكا الشكل هذا C1 donc E la puissance alpha x c'est-à-dire moins x multiplié par C1 cosinus 2x plus C2 sinus 2x. Voilà, très bien. Voilà, donc c'est tout simplement simple. بون نفوتو ليكزارسيس اللي بعدو كيما قلت لكم دركا نشوفو نتريتو ان كا وين بي ايكال 0 دونك هنا الكا وين اكزارسيس نيميرو 6 دونك اكزو 6 او فو allez voir بلي اكزارسيس نيميرو 6 دونك nous avons هنا سوليوشن جينيرال كيف سوليوشن جينيرال l'équation y seconde plus 9y ايكال 0 دونك فوي هنا في ليكواسيون هذه انا في الشكل الاول شوف هذه قاعده هذه ديمونطريتها لكم قبيلاتي هنا فوزافي ليكواسيون كاركتيرستيك تاعكم هي كا او كاري بلس 9 كا بلس 9 بلس مش بلس 9 بلس 9 ايكال 0 هنا سي سامبل تلقوا لي راسين نتاعها دونك لي راسين نتاعها هذه ايكيفالون دونك انا ايكيفالون هذه كا او كاري égale moins 9. Bon, quels sont les nombres complexes tels que le carré نتاعهم يمد لي moins 9 كاين زوز كاين K1 égale donc أنا 3i نكتبها سو لا فورم ألفا بلس إي بيتا donc ألفا هنا égale 0 وبيتا égale 3 أو على تكتب لا سوليسيون يخرج لك كل شيء. La deuxième solution, c'est pas la peine à oublier. K2 est conjugué à moins 3i. Donc il y a la solution t alpha ou bêta t. Donc نسطرهم انا باش نكتب بهم la solution générale. Donc في الحالة هذه donc عندي la solution générale كيف تكتب y général est égal E la puissance alpha x donc 0 تعطيك 1 pardon مش 0 تعطيك 1 donc multiplié par واش يبقى لك C1 cosinus 3x plus C2 sinus 3x. Ah, la solution générale. C'est tout. Donc, donc la solution générale تاعنا الشكل نتاعها يتكتب على كيما هكذا. Bon.